هذا الكوكي اهان وفاق سطيف، ونزيد نعطي معلومة باش تشوفوا بلي انا je suis crédible. على بالك بلي وهذا المدرب ياك الى الابد ما يزيدش يحكم مثلا ياك فريق الشباب بالوزداد. قول لي علاش؟ Parce que في la finale CRB مع شلف اللي انهزمت CRB 2-1 مع شلف، دار حاجة ماشي مليحة تسيء للجزائر. شوف، عندهم هذيك الجرأه، حبسوه عند حدو، même كان يجيب لهم la Coupe du monde، فهمتني؟ Donc هذا l'entraîneur j'ai tiré la sonnette d'alarme، c'est pour ça غاضني الحال. اليوم نبيل معلول كيف كيف، انا pour moi il a humilié l'USMA، il a humilié. ماشي انت اللي تمد la prime، c'est y a une direction qui juge de l'utilité de donner prime. نتايا راك دير في la diversion، راك انا pour moi هذا تحريض، انا pour moi تحريض ضد la direction ولا باش يربح les supporters. انا pour moi c'est est-ce que كاش نهار شفتو في les équipes du monde؟ Et pourtant il a été professionnel، يلعب في l'Europe ياك، دير هذا الشيء نتايا. واش l'objectif recherché؟ Il faut toujours شوف علاش il a fait ce geste. انا نقول لك غير بالي، c'est pour ça نعاود نولي. هذه هي مصطفى، هذه هي. كيفاش عادي؟ اللاعبين تاعو.